نطلع عدى يا ايا هيك ايلا بيبون ايميج انا بوصلو مستو جيفت مي على واو ايه ورتي ما لايت على ده لايت لاولاور اني اتا بغ ايه اتا كور هنا لاي بغ اتا روز سكدي اتل اون بس انا كور يت اكسايت هو خلي بس काय बनून येतो काय बनून येतो काय बनून येतो सकाळी उठला राजी खाली बस खाली बस ए खाली बस खाली बस ये तो सीओ अरे मी घाबरलो